پھول ہے گلاب کا، چنبیلی کا۔ بالکل۔ ایچ ڈی حال مر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں ہاں محمد ابرار، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ابرار ایکسٹرا۔ ویور، کافی ݙینہہ تھی ڳئن کہ میں دیہات کائنی ݙٹھا، تے اے ڳالھ دیہاتی لوگ سمجھدے ہوسن کہ ہک دیہات دے رہݨ والا چھوہر اتھاں شہر اچ کیویں رہ سڳدے زیادہ ݙینہہ۔ تاں 8، 10 ݙینہہ تھی ڳئن میں دیہات کائنی ڳیا۔ تاں ویور، اڄ میں ویساں دیہات، نال ہی تہاکوں دیہات ݙکھیساں کہ ٻہوں زیادہ ݙینہہ تھی ڳئے نا، میں دیہات کائنی گھمیا پھریا، دیہات دا رہوݨ والا ہاں نا، ول شہر نہیں میں رہ سڳدا زیادہ دیر۔ 10، 15 ݙینہہ تھی ڳئن، ایں وجہ توں میں اڄ آکھے میں اڄ دیہات دی سیر کرݨ ویساں، دیہات گھمساں پھرساں، پھل وغیرہ۔ تے انشاءاللہ تہاکوں نال نال دیہات ݙکھیساں۔ میں آپ انجوائے کرݨ ویساں، نال نال تہاکوں کرویساں۔ تاں ویور، ویڈیو شروع کرݨ کول پہلے میݙے چینل کوں سبسکرائب ضرور کر گھنائے۔ السلام علیکم ویور، اساں اڄ ویندے پئے ہیں پھلاں اچ، تہاکوں دیہات شہات ݙکھیسوں، پھل شل ݙکھیسوں۔ اڄ ویڈیو اچ ٻہوں مزہ آوݨ والا ہے، اساں اڄ ویندے پئے ہیں گھمݨ پھرݨ۔ اڄ لائٹ شائٹ ہے کائنا، اساں ول کے گھم پھروں، ذرے کی مان تازہ کروں۔ ٹھیک ہے۔ ویور، اساں ویندے پئے سے دیہات۔ انشاءاللہ اڄ تہاکوں ویڈیو اچ مزہ آوݨ والا ہے۔ اڄ بڑی کمال ویڈیو بݨݨ والی ہے۔ تاں کیونکہ اساں دیہاتی ہیں نا، دیہات دے رہوݨ والے کوں دیہات ہی اچھا لڳدے۔ تاں میں نال انہاں ݙو بھراواں کوں اٹھا کے انہاں کوں نال گھدی وینداں کہ تساں میݙے نال ڄلو، میں کلہا نہیں ویندا۔ تاں ویور، تہاکوں ڄل تے دیہات ݙکھیندے سے۔ ویور، اے دیہات دا تہاکوں منجھی ݙکھائمی، اساں دیہات دے ایریے اچ پاہیا ایسے۔ اے ݙیکھ گھنو، سارا دیہات the view ہے۔ ٹورا ہوئے۔ ویور، سارا سفر جاری ہے دیہات توں۔ ویور، کافی ݙینہہ تھی ڳئے ہن، پھلاں اچ کائنی آئے، سارے پھل۔ ویور، اے پھل ݙیکھو، کتنے 10، 15 ݙینہہ دے بعد ایݙا وݙا پھل تھیا کھڑے۔ پہلے جیلے میں پہلے آیا، میوے ہائی پھل، ہݨ ہی تھی ڳئے، وݙا ٻہوں تھی ڳئے۔ ویور، اساں تہاکوں اڄ خوب انجوائے کرویسوں انشاءاللہ، کیونکہ اڄ تہاکوں دیہات ݙکھیسوں، دیہات دے جانور تھوڑے ٻاتے تاں ݙکھائیسے، مزید اڳاں ویندے پئے سے، تہاکوں او ݙکھیسوں۔ ویور، اے ݙیکھو، اے دیہات دے جانور ہن۔ اے منجھ ݙیکھو، اے منجھ سرے تے ڈٹھی پئی، کوئی گرمی لڳی پئی ہے۔ گرمی ہݨ موسم گرم چینج تھی ڳئے۔ تہاکوں پتہ تاں ہے موسم چینج تھیندا ویندے ہݨ۔ ویور، موسم گرمی دا شروع تھیوݨ والا ہے، تے بلکہ تھیا کھڑے، روزانہ ہی تھوڑا تھوڑا ݙینہہ ودھدے ویندا۔ ویور، اے منجھی ݙیکھو، کیویں انجوائے کریندیاں کھڑن، گھاہ کھاندیاں کھڑن۔ کتا ٻیٹھا ہے۔ ویور، کتا گرمی کول بے ہوش تھیا ٻیٹھے۔ ویور، اے چیک کرو سارا دیہات the view. او ٹریکٹر ہل وہیندا ودے، اوں زمین اچ ہل مریندا ودے۔ ویور، اے تہاکوں توڑ ڄل تے ݙکھیساں کہ ہل کیویں مریندا ودے، کیونکہ دیہات دے علاقے چ آئے ودے نا، دیہات دے علاقے تے ول جانور، گھاہ وغیرہ یہ وہ، او چیزاں تاں عام ہوندن نا۔ ویور، میں صرف تہاݙی خاطر، میں مطلب اپݨی اے ویڈیو بݨاوݨ دی خاطر نا، بھئی میرے ویوراں کوں تھوڑا جیہا مزہ آوے، ہیں وجہ توں میں کوشش کرینداں روزانہ دی نویں ویڈیو بݨا کے اپلوڈ کراں۔ تاں ویور، میݙی محنت کوں ݙیکھ کے تساں میݙے چینل کوں سبسکرائب ضرور کر ݙیوائے تے میکوں سپورٹ کرو، کیونکہ میں نواں نواں یوٹیوبر ہاں نا۔ تاں تہاکوں جیویں پتہ ہے، پتہ ہوسی کہ نویں یوٹیوبر کوں سبسکرائب دی کتنی ضرورت ہوندی ہے۔ تاں ویور، جیڑھے میݙے نال ݙو چھوہر آئے ودے ہن، ݙو ساتھی شہباز بھائی تے اسد بھائی۔ انہاں ݙو آکھے اساں ہک اڄ شعر سݨویندے سے، فنی شعر ہے۔ تاں ویور انہاں دا شعر سݨدے سے، نال ہی تہاکوں وی سݨویندے سے۔ تاں انہاں دا شعر سݨݨ واسطے ساݙے نال جڑے رہو، ساݙی ویڈیو نال جڑے رہو، ویڈیو سکپ بالکل نہ کراہے۔ سݨاؤ اے شعر، کیڑھا سݨویسو؟ کوئی تاں سݨویسوں، انشاءاللہ کوشش کریسوں کہ ویوراں کوں ہساؤں۔ اچھا لڳے، ویوراں دے دل کوں بھاوے شعر۔ پھول ہے گلاب کا، چنبیلی کا مت سمجھنا۔ اسے کہنا عاشق کو آپ کا اپنی سہیلی کا مت سمجھنا۔ اوئے، کیا تھا؟ ویور، اے ہے انہاں دا نائس شعر تے تھوڑا فنی ٹائپ the. تاں ویور، اگر تہاکوں پسند آئے تاں کمنٹ ݙسائے، کونی آیا تاں ول وی ݙسائے کہ شعر صحیح کائنا ہئی۔ ول اساں کوشش کریسوں اچھی اچھی انٹرٹینمنٹ ݙیسوں، اچھے اچھے شعر اپلوڈ کریسوں، اچھے اچھے شعر آکھسوں۔ ویور، اے انہاں the next شعر، ݙوجھا شعر ہے، تاں اے وی سݨ گھنو۔ چلو، سݨواؤ۔ آکھیس، میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ، واہ۔ میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ کیا بات ہے۔ جتھاں ظلم دی بھا پئی ٻلدی ہے، اچھا۔ میکوں روہی چولستان دا ݙکھ۔ واہ واہ۔ کوئی انصاف دا ناں کائنی، بالکل۔ میکوں پورے پاکستان دا ݙکھ۔ واہ واہ۔ جیڑھے مر ڳئے ہن، او مر ڳئے ہن۔ آکھیس، جیڑھے مر ڳئے ہن، او مر ڳئے ہن۔ میکوں جیندے قبرستان دا ݙکھ۔ واہ واہ، کیا بات ہے۔ ویور، اے انہاں دا شعر ہے، تھوڑا دکھی ہے، تاں اگر تہاکوں چنڳا لڳے تاں کمنٹ تے ݙساہے۔ آکھیس، ربا ݙیہدا ٻیٹھاں تڑ تڑ تے۔ واہ واہ واہ۔ تیݙی دنیا تے جو تھیندا پئے۔ واہ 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 واہ۔ کوئی بلھے شاہ، کوئی مہر علی۔ واہ واہ۔ باہو سلطان سݙیندا پئے۔ واہ واہ۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ۔ واہ واہ واہ۔ جیڑھا جڳ وچ ݙیکھ چمیندا پئے۔ واہ واہ۔ ہک شاکر ہے تیݙی دنیا تے، جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ کیا بات ہے، آخری ہے توں۔ ویور، اے شہباز بھائی دے بیک سائیڈ تے ݙیکھو، اے سارے ڈھانڈے چار کے ویندے پن، جانور چار کے ویندے پن۔ چل ویور، شہباز بھائی دا ہک ٻیا شعر سݨاہے۔ چل بھائی۔ اوکوں بھل ونڄ فاخر جیندی وی، جیں تیݙی نئیں پرواہ کیتی، جیندی حد توں ودھ کے عزت کیتے، سچ ٻدھیں یار گناہ کیتے۔ او آیا نی تیݙی قبر تے، جیکوں تیں وانگوں تیں پیار کیتے، او فاخر تیں وانگوں پیار نی کردا، جیندی حد توں ودھ کے تیں عزت کیتے۔ ویور، اے ہئی انہاں دا نائس شعر۔ اگر تہاکوں چنڳا لڳے تاں کمنٹ ݙسائے، کونی لڳا تاں ول وی ݙسائے۔ شعر کھڑے کے۔ تیں اپݨا فوٹو تاں میݙے کولوں مروڑ گھدے، ناراض نہ تھی۔ ولا او فوٹو تاں تیݙے کولوں غیریں بھروڑ گھدے، ناراض نہ تھی۔ واہ، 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 واہ۔ ساݙے کولوں آن تھی کے تیں کتنے کروڑ گھدے، ناراض نہ تھی۔ ہائے۔ توں جو نویاں لاوݨ پئے ڳئیں، اساں وی ٻئے ڳول گھدے، ناراض نہ تھی۔ واہ، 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 واہ۔ ویور، اے شہباز بھائی تے اپݨا اسد بھائی، اے ݙوہیں چڑھے ودن ٻنے تے اتے، مطلب اساں ایکوں سرائیکی پہاڑی آہدے سے۔ اے تاں نکا جیہاں ٻنا تے لیکن اے ساݙے جیویں نظرسی نا، اے پہاڑی جیویں ہووے، اونویں نظردی پئی ہے۔ ویور، ہݨ ڄلدے سے، تہاکوں ٹریکٹر ہل وہیندا ودے، او ݙکھیندے سے، دور کول ݙکھایا ہئی، ہݨ قریب ڄل تے ݙکھیندے سے، نزدیک ایندے۔ ویور، او دور کول نظردا تاں پئے، ایندے نزدیک ڄل تے ول ݙکھیندے سے۔ ویور، اے ٹریکٹر آندی پئی میری بیک سائیڈ تے، تساں ݙیکھو، اساں نال تھئے ہیں، تساں وی ݙیکھ لو نال تھی کے۔ کیونکہ لاہور دے شہر وچ پہلی دفعہ اساں ٹریکٹر ݙیہدے پئے، کیونکہ اپݨے ٻیٹے تاں ہر ویلے ٹھیک دے نال نال ٹریکٹر ہوندے ہن، گندم شندم۔ پہلی دفعہ آندی ودی تاں تساں ݙیکھ لو۔ ٹریکٹر بالکل نزدیک آ ڳئے۔ بالکل ایچ ڈی ہل مریندا ودے۔ ویور، اے ہئی دیہات، دیہات والا سین، دیہات تے ݙیکھ لو کیویں ٹریکٹر گھمدا ودے، ٹریکٹر اتھاں ہل مریندا ودے۔ تاں ویور، اے ہئی سارا دیہات۔ مزید تہاکوں دیہات والا ویو ݙکھا گھناں۔ اے ہل نہیں۔ اے ساݙے شاعر کھڑن، اسد بھائی تے شہباز بھائی۔ ویور، میں انہاں کوں آکھے کہ ہک ادھ شعر میں وی سݨواواں، ول اے آہدن کہ توں نہ سݨوا، اے توں نیکسٹ ویڈیو سݨواویں۔ تاں ویور، نیکسٹ ویڈیو وچ میں شعر سݨویساں۔ تاں ویور، ہݨ ویندے سے اساں اپݨی فیکٹری۔ فیکٹری اچ لائٹ کائنا ہئی تاں میں آکھے ڄلوں اساں انہاں کوں سݙے وی ڄلوں اساں دیہات آلا ویو ݙکھائی آؤں ویوراں کوں، دیہات گھمی آؤں۔ تاں ویور ہݨ شاید لائٹ آئی کھڑی ہوسی۔ تہاکوں پتہ ہے موسم ذرا گرم ہے، ݙینہہ شینہہ زور دا نکلیا کھڑے، ساکوں تریہاں کوں روزہ ہے۔ اساں آکھیا تاں ونڄوں بس ہݨ کارخانے۔ تساں سوچیندے پئے ہو بھئی انہاں کوں روزہ ہے، شعر میر مریندے کھڑے۔ روزہ ہے، شعر مریندے کھڑے۔ بس اساں آکھیا اپݨے سارے بھائی جان جی، ابرار بھائی دی ویڈیو کوں شیئر لائک کریسو، تہاݙی مہربانی۔ اللہ حافظ۔ ویور اے ݙیکھ گھنو سورج کتنا درمیان اچ آیا کھڑے، سورج نظردا کونی پیا۔ ہاں، اے سورج۔ تاں ویور ویندے سے ہݨ اساں اپݨی فیکٹری، ہک دفعہ ول ݙیکھ گھنو ٹریکٹر والا ویو۔ Okay, okay. Viewer آخری دفعہ تہاکوں ٹریکٹر ݙکھا ݙتے اور بیک سائیڈ تے ویندا پیا ہوسی۔ تاں ویور امید کرینا تہاکوں میݙا اڄ دا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا تاں میݙے چینل کوں سبسکرائب، لائک، کمنٹ، شیئر ضرور کر گھنائے۔ ملساں تہاکوں نویں ویڈیو نال، تب تک کیتے اللہ حافظ، اپݨے دعاواں وچ میݙا ناں یاد رکھائے۔